ڇوڪرا زور ڏيو زور ڏيو شاباس پٽ شاباس زور ڏيو زور ڏيو پٽ زور ڏيو. سڄو ڏينهن توکي زور ڏيون ٽي ڏينهن ٿيا وڃن تاريخ ڪيڏي ڏني ڇو. تاريخ ملي ويندي پٽ استاد اچي ملي ويندي آئون منشي آهيان جلدي زور جلدي زور زور ڏيو. منشي ته منشي گذري مونکي چور نه لڳي. چور لڳي ڇا جو آئون منشي آهيان زور ڏيو شاباس. منشي آهي زور ڏيو. مان توکان ڀلو. مون کان ڀلو آهي. ڇا آهي چوا؟ سيٺ اچي سيٺ. سيٺ پاڻ کي جاڳندو تون زور ڏي زور ڏي شاباس زور ڏي. اڙي سيٺ ئي آهي ڪي. ڪٿي آهي سيٺ چوا؟ سيٺ ڪٿي آهي؟ هو سامهون سامهون اچي. سيٺ اچي اٿو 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 ڪم ڪرو ڪم ڪرو. اٿو اٿو اٿو. جتي جو منهنجي هي هلو هلو ڪم تي لڳي وڃو. منشي آهي جلدي منشي آهي. هلو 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 ڪم ڪرو. ها جلدي کڻي جلدي کڻي ڪم ڪرو استاد اچي ٿو توهان موچڙا کڻائيندا ڇا مون کي جلدي ڪرو جلدي ڪرو ها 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 تون ٽينشن نه وٺ ٽينشن نه وٺ ڪون ٿيون ٽٽن ڪاش هي دڪان منهنجو هجي ها ڇا اوهين الائي ڇا پيا ڪرو. ڇا بيمار آهن ڇا؟ اري سائين ختم ٿي ويو ختم. ختم ٿي ويو کڻي اچو ته. منشي ماتا جي مورا ٻيو کڻي اچو. هي ٻيو کڻي اچو نه ڇا ننڊ ۾ آهيو ڇا اوهان؟ هاڻي ختم ٿي ويو آهي. هو ٻيو ڪپڙن کڻي اچو. ڪٿان لڳائيندي تون؟ هتي لڳائينداسين نه. هتي جڳهه ئي ڪونه آهي. جڳهه ڇو ڪونه جڳهه جام پئي آهي کڻي اچو. اري کڻي ملي جهڙو مون کي کڻي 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 اچ مون نه. ڇورا هي لڳي ويا آهيون ڇورن مان. نڀاڳا مزور. هتي هي لڳائبو آهي ڏسو هيڏا ڏسو سکو ڪجهه نڀاڳا. اري نڀاڳا ابتي ڇو لڳائي آهي؟ ابتي لڳائي تڏهن ڇو ڏيندي ڏس ڀلا. نڀاڳا سيٺ کي ڏسي نو يڪدم ڪم ڪريندو هون سڄو ڏينهن ويٺو آهين. سيٺ هاڻ تو خبر پئسا ڏي هوندو. سڄو ڏينهن ته روز رهي نڀاڳو آهي را. جلدي ڪيان جلدي ڪيان توکي اڄ آئون پگهار جو رپيو ڪونه ڏيندس. پئسا مون کي ڏيندا. يار هي ڇا ڪيو اٿئي هيڏا هي ڇا ڪيو اٿئي انڌو آهين ڇا؟ سائين توهان ٺاهيو ئي اهڙو آهي. ٺاهيو اهڙو آهي. هي ڄڻ چنبو ماڻهو. اڙي پراڻي بوٽ جهڙو منهن کڻي لڳايو اٿئي. نڀاڳو مزدور لڳي وياسين تو مان. هتي هتي تو رکي هٿ ۾ نٿو ڏئي. کڻ کڻ مان ٿو کڻان. پٽيل وڃان. نڀاڳن مزدورن مان لڳي ويو آهيان. اڄ استاد اچي هنن کي آئون هي ڇا ٿو ٿئي هن کي ڇا ڪران. يار تو هن چيو کڻي ڏي. توکي ڪپيل جو چيو آهي تون هي ڇا پيو کڻي ڏي. مان لڳي ويا آهيون ڇا. هي خدا جو قدم اهڙا نڀاڳا مزدور مليا آهن مون کي اڄ اچي اسان وٽ سيٺ. هي ڇا آهي. هن کي رکي نٿو هڪڙي پاسي تون ڀلا تنهنجو دماغ ڪيئن آهي ڌنڌو هي ڪبو آهي توسان. کڻي وڃ کڻي ته وڃ. خدا جو قسم تون ڳالهاء نه وڌيڪ رپيو ڪونه ڏيندس توکي آئون. نڀاڳا. منهنجو بس اڄ حساب ڪرا آئون وڃان پيو بس. حساب ڪر تون مون کي فري ۾ ڪونه ٿو کپين وڃي سگهين وڃ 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 نڪر هل هتان هل هل. ڇو وڃان منهنجو بس تاريخ ڏيو وڃان ٿو. تاريخ سيٺ ايندو پوء پاڻ سيٺ ڏيندو نڪر هتان هل. تو مان لڳي ويا آهيون. منشيء کي پاڻ پني ۾ پيسا. اي هلي ته هل نڪر. ڌنڌو ڪر پنهنجو. ڪم ٿورو ڪرين ڪتي واري ڄاڙي وڌيڪ ٿو هڻي. ڪر هيڏانهن کان ڳالهي تون. پڪ پڪ ناهي ڪبو. منشي آهيان اوهان جو. منشي آهين رڳو ٺلهو. پيسا ڏئي ڪونه ٿو ڪو. پئسا مون کي پاڻ ڪنهن کي نه ملن توهان کي ڪٿان ڏيان. پاڻ پني ويو. نه آئون ڪونه ٿو کپي. تون پاڻ ئي پرائي من تي ٻوڙ ٻڌي ويو آهين. اچو ڇا آهي پاڻ کي ڇا آهي مال ملي پيو کايون پيا بس. هاڻي ٻه ٽي منٽ ٿڪجي آيو آهيان هاڻي ويهون ٿا ٻه ٽي منٽ. پئسا وٺڻ اچي ۾ جلدي ڪيو اسان کي پئسا ڏيو ٿڪجي پيا آهيون ڪم ڪم. چانهه به گهرا چانهه به گهرا. چانهه اچي اڳ مون آرڊر ڏنو آهي صبح جو وڃي پڄي ويندي. چانهه آهي منشي آهي. چانهه مون کي پاڻ کي ئي ڪونه ٿي ملي توکي ڪٿان پياران. ڌنڌو ڪر. ڀاڳن مزورن مان تو لڳي ويا آهيون. هٿ ۾ نٿو ڏئي ڇوڙا تون. منشي آ بد اخلاقي نه ڪر. منشي آهيان مان نڀاڳا. راکڻ جالي ڇورا تون تو مان لڳي ويا آهيون نڀاڳا. ڪم ئي ڪبو آهي ڇا؟ هيڏانهن اچ ويجهو اچ ڇا ڇا رنول مائي جو منهن اٿس هيڏانهن ڏي. هلي جان هلي جان شاباش هلو نڀاڳا. مون وٽ ٽٽل پاتل جهڙو نڀاڳا تائين ايندو. ٽٽل بوٽي جو منهن اٿر هيڏانهن جالي کڻ هتي هيڏانهن کڻ ڇورا وڃي لڳي ويا آهيون تو مان اچو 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 ٿڪي پيا آهيون نه ويو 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 ويو. پوء هاڻي سيٺ اچيندو پاڻ کي گاري ڏيندو. سيٺ به اڄ ڪونه ٿو اچي سيٺ مون کي اڄ فون آئي هئي. پاڻ نڀاڳو آهي هتي. اري ويهي رهو رنول مئي جو منهن اٿر ويهي رهه ڀلا تون ڇو پئي بيٺو آهين منهنجي مٿي تي. ويهي رهه نه توهان کي چوان ٿو. پاڻ تاريخ سان ٻڌل آهيون توهان کي ڇا آهي. ڪهڙا ڪيس ڏيڻ ٿو اچي روز. پر سيٺ کي خبر هئي پاڻ کي ڪڍي ويو. سيٺ ڪندو ڇا هينئر آئون پاڻ سيٺ آهيان. هو اپاڪو اچي سگهندو هو پاڻ. ڪونه ايندو پاڻ پنهنجو ڪم ڪرڻ ويو سيٺ ايندو پاڻ کي ڪندو به ڇا.